وشوف منو اللي قام الى بيرسي كوكس وقال له عد للعراق واصلح منه ما فسد وابثث به العدل وامنح اهله الرغد. الشعب فيما يكون اليوم معتمد فيه عليك كما قد كان معتمدا. زين، وقام شيخ ابراهيم الراوي من بعد رأسا قال العراق لا يستغني عن وصاية الانجليز. نعم، تحب اراويك ادلي بعد هذا عشرات من هالنوع، لكن احنا ما جينا نحمل على اخواننا المسلمين نقول كلهم كانوا خونة، معاذ الله. فد 4 5 اذا صار البناء عنده وجهة نظر مغلوطة او خربط، مو معناه احنا نحمل على هالكم الهائل من المسلمين نرميه بهذا اللون. ها؟ مفهوم. اللي يحب انا ادلي على كتب وادلي على مواطن من هالنوع كثيرة، بس هذا مو مقاييس علمية. الآن مولانا تفضل على تخوم إسرائيل المذبوحين ليل نهار، وهذا مو فضل إلهم، يدافعون عن دينهم وعن أوطانهم.